ناگام چاڑورا پہ آمت سروش نذیر سوال پرسان کے اگر قرآن کنسی کم یاد آسی یا اگر یاد آسیس نہیں کہین یا اگر سو ونکس تراویح نماز پران چھو گری اگر تم زیٹ کا تلاوت کرین چھے تو کیا سو ہے کیا تراویح نماز مز یا بے کوئی نماز مز قرآن شریف اتھس مز رٹت پریت یا ایون موبائلس مز چاز قرآن ایپس آسان اپلیکیشنز آسان سو ہے کیا تم پیٹ پریت چونکہ محترم رئیس صاحب صحیح بخاری اندر چھو حدیث مبارک وکانت عائشہ رضی اللہ عنہا یومھا عبدھا زکوان من المصحف کہ حضرت عائشہ رضی اللہ عنہا اس غلام اخ یمس ناو زکوان سو اس حضرت عائشہ اس پرناون نماز مصحف پہ امس غلام اس قرآن کم یاد چونکہ یم چھ نوافل تراویح نماز نفل نماز اگر انسان قرآن پہ یہ نماز پرنائے اصل کہیں تہ حرج اور اگر کنس شخصس موبائلس مزن قرآن چھو یہ ایک موبائل اتس کتن رٹت اور ام پہ یہ نفل نماز ادا کرت فرض نماز گس کرن پرہیز فرض نماز گس مصحف رٹن اتس کتن کی البتہ تراویح نماز مزن چھن کہیں تہ حرج یہ ایک آرام سان ام پہ نماز پرنائے نماز پرت سبحان اللہ